يا جماعة دعاك الصبور يا جبدي تحت سنجن نبانا نوضو نبانا يا منظر سنجن روضي مسجد سبيل برا مولاتي بسم الله شكرا بسم الله مولانا سبيل بسم الله يا بيت أمام جاكم دعوة أندر هندوا مسجد مي بارون سبيلا رولا جسبيلا هيو هيو رستا رولا جا بارون حرام جا سامو دارسي سكوتا لاي فلتي جاي مي دوست سكي دعاء كورنيا بيشكوري سكيتو رولا تانغ بيشكرو Thank you.
السلام علیکم یا حبیب اللہ السلام علیکم یا رحمت اللہ العالمین السلام علیکم کائنات جا مالک تو دی سلام تو سانجے ستن گرین جو سلام ابے دارے جو سلام تمام منظر دسی سگو تھا جکو بھی بھا دوست ڈسے تو اساں دے لئی دعائیں گھرے اساں تا سبنی دے لئی دعائیں گھراوندا ہکڑے جکے بھی مرد او مائیوں بار بچو مولا انہیں کے خوش رکھ دو ہنن دے صدقے سمبل اساں نبی سائیں دے روزے میں ہوں اے روزے جو دیدار اے روزے جو دیدار ہلے تو پیو جمعہ نماز پڑھی ہانے نکتا ہوں السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا حبیب اللہ السلام علیکم ورحمۃ اللہ العالمین السلام علیکم
السلام عليكم يا رحمة الله. Thank you.